مئے مصیبت ہمیشیں کہ ما انکار کنگ نزانیں۔ مئے مصیبت اشیں کہ ما اے گپے منگ نزانیں۔ بابا من نزانی۔ منا یک مردمی ءَ جست کتہ، بازیں مسئلہ جست کتہ، مشتہ من نزانی۔ منا بازیں مردماں جست کتہ کہ اے لبز ءِ معنی چی، مشتہ من نزانی۔ مطلب، اے الم نہیں کہ ہر سوال ءِ جواب تئی کرا بہ بی، پرچا کہ تو عقل کل و نہ ئے نا، تو دنیا و نہ ونتا، تو سجیں علم و نہ سکتگاں، تو سجیں چیزاں واقف نہ ئے۔ اے الم نہیں کہ ہر سوال ءِ جواب تئی کرا بہ بی، بلے بائدیں، پدا اوں الم نہیں، بلے بائدیں ہر مسئلہ ءِ سرا سوال تئی کرا بہ بی۔ او مئے سوسائٹی ءِ ناکام بوگ ءِ سواب اشیں کہ مئے کرا ہر مسئلہ ءِ سرا وتی جوڑ کتگیں جواب ءَ سوال نے۔ ما انچیں عجیب و غریبیں مہلوکیاں کہ ما وتی گپ ءِ توکا زاہ دیگا تیار نیاں، بلے دگرے لوگ ءِ دور کنگا تیار۔ دگرے بے عزت کنگا تیار، دگرے کلاگ بندگا تیار، دگرے استیں یک گپے ءَ چہ دومی جاگہ ءَ، دومی گپ ءَ چہ سیمی جاگہ ءَ رسینگا تیار۔ بلے گپ مدام اخلاق ءِ توکا بجاں۔ گپ مدام شریں، یو شریں گپے، گپ استیں اخلاق ءِ توکا بجاں، سنجیدگی ءَ بجاں۔ گڑا دگہ عزت ہوں بدے گوں مردمانا۔ مردمانی پشت ءَ چیا مردم را دے پلانی ءَ را دو شہمات بجاں؟ مردمانی پشت ءَ پرچا مردم را دے کہ پلانی ءَ را زاہ بدے؟ مردمانی پشت ءَ پرچا مردم بندے کہ پلانی ءَ را استیں بے عزت بکن؟ اے سماج ءِ توکا نندوکیں مردماں گوں منی دستبندی تہنا یکے۔ جست المی ایں۔ اگاں تو جست کنگ زانے، اگاں تو جست کنگ سکے، تو جواب اوں زانے، تو جواب اوں سکے، علم اوں سکے۔ و علم ہما چیزیں کہ آ ترا سکارینی کہ راستی چیے، حقیقت چیے، و تو چون وتارا ما انسان یکیں چیزے سرا تپاک بوت نہ کناں۔ اگاں تپاک بوتیناں، پیغمبر چہ آسمان ءَ آتکگ اتاں، انگہ مذہب ءِ توکا 18 فرقہ نہ بوتگ۔ اگاں تپاک بوتیناں، دنیا ءِ سوشلزم و کمیونزم و انارکزم و کیپیٹلزم وجود ءَ نیاتکگ اتاں۔ تو ہما کارا شر سرپد بے، ہما کارا بکن۔ دنیا ءِ توکا ترا زاہ دیوک ہوں پیدا بی، دنیا ءِ توکا ترا بدگشوک ہوں پیدا بی، دنیا ءِ توکا انچیں مردم ہوں پیدا بی کہ یک زمانہ یا گوشی غالب ءَ 300 و چیزی غزل لکھتا، بلے لاجواب لکھتا۔ بلے کہ غالب زندگ ءَ شرابی یا بیکاریں انسان یا بکواسیں انسان یا، تو سرپد بے کہ ہما کارا تو شر کنگا ئے، ہمائی ءَ را بکن۔ و باقی شر و گندگے فیصلہ ءَ آؤکیں جنریشن کن کہ غالبیں کہ مومنیں۔